اے مشین والا، کپڑے والی مشین گھنو۔ اے مشین والا۔ اوئے کاکا مشین والا۔ او، ہاں، ایݙے آ، ایݙے آ۔ یار، چھڈ، چھڈ۔ ایندا ہتھ ݙیکھ، ونڄ لوں خان۔ اوئے، لینے پہ آئے کو آج۔ ہاں خان صاحب، کیا حال چال ہے نا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے، کیا چاہیے ودے؟ جوڑ دے خیر دا۔ کیا چاہیے ودے؟ اے مشین ہے، مشین۔ کیڑھی مشین دی پتہ لڳسی، مشین، مشین۔ سپرے، سپرے۔ اچھا، سپرے مشین۔ ہاں۔ توں گھندی ہے پر رکھو، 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 اتھاں رکھو، رکھو، چیک کرے نوں، ݙیکھو، حساب کتاب بݨے نوں تہاݙے نال۔ ٻہو تاں موٹر سائیکل تے ٻہو۔ بڑی بھاری مشین ہے یار۔ ہاں خان، کیا ہے؟ کتنا پیسہ ہے ایندا؟ ایندا پیسہ ہک ڳالھ کرے یا ݙو ڳالھیں کراں؟ ہکا، ہکا خانے والی ڳالھ۔ خانے دی ڳالھ ہکا ہوندی تاں کینی۔ خان دی ڳالھ ہکا ڳالھ، ہکا 20000 روپے دی ہے۔ یار مہربانی کر، کوئی درختیں تے سپرے کنے، اساں واڑے کوں کرݨی ہے۔ اے بابا، اے 20000 روپے۔ 20000 دی تاں اڄ کل ٹریکٹر والی ملدی ہے، او تے درختیں تے سپرے کرݨ دی۔ توں ایہ چھوٹی مشین 20000 دی لے ودی، خدا دا ناں من۔ او ماما، اے او نی۔ ہاں۔ اے جرمنی دی ہے، خاص کوالٹی، ہک نمبر پیور مشین ہے، واہ۔ اے کیا ایندے وچ سپرے کائنی سٹݨی پوندی؟ اے سپرے سٹݨی پوندی ہے۔ ول کیا؟ اے آپے کریندی ہے، ڈھرا، ڈھرا، ہاں۔ سپرے ساݙے آپے کریسی ودی۔ ہاں۔ بندہ شندہ کائنا چیسی۔ بندہ نہ چیسی با۔ ول آپے کیویں کریسی؟ چلو کہیں سدھا سدھا خان دا دماغ نہ خراب کریو، میکوں ٹائم نہ ہے بابا۔ چلو بائے بائے۔ ماما، ہک منٹ، ہک منٹ، صبر کر، صبر کر۔ اوئے واڑ تیݙے وی ہن، میݙے وی ہن، رلے رل تے گھن گھنوں۔ لیکن خان مک چوک ہکا ڳالھ ہووے۔ اساں ایندا روپیہ ݙیسوں تہاکوں، کھڑ سوچ۔ اوئے سوچ نہیں ماما، ہم کو جلدی ہے۔ چلو جلدی ہے، توں آخری ریٹ ایندا لا سڳدو سا۔ آخری اینڈ۔ آخری دا 15000 دے ݙے۔ یار مہربانی کر خان، مہربانی کر۔ ایویں سارا ݙینہہ چا تے ودا رہسیں، اے غریب علاقہ ہے، کینا گھن۔ اے ساݙا او کہنے اساں نہیں تھکدے ہاں۔ گھندی ہے، نہیں گھندی 15000۔ گھندی ہے، گھندی ہے، صبر کر، ہک منٹ۔ اچھا، مشورہ کر۔ اے کیا چاہیے ودی؟ اے ہے، اے ابا پشاور دی او بیٹری ہے، بیٹری۔ اچھا، پشاور دی بیٹری ہے، ہاں۔ نکال آئے۔ اے کتنے دی ہے؟ اے بڑی مہنگی ہے۔ اچھا، او آہدن پٹھان جیڑھا نا واڑیاں دے رکھو تے ادھار ݙے ویندے۔ اے ساکوں بیٹری ادھاری ݙے۔ چلو پہلے ہک سودا گھن، بعد وچ ٻئی ڳالھ۔ چلو اوندا ہکو ہکو ریٹ آ، اے ایندے نال کر کے پہلے۔ اے مہنگی ہے پہلے۔ خان صاحب کیا چاہ خان بھل ویندی ہے یار، بھل ویندی ہے۔ خان بھل ویندی ہے۔ یار۔ اے بھل ویندی ہے با۔ چلو ایندا پیسے ݙیسوں تیکوں خان صاحب، ہکا ڳالھ کروں۔ ہاں۔ وراویں والی۔ روپیہ ݙیسوں تیکوں ایندا 6000۔ 10000 ݙیندی ہے۔ او 6000 صحیح ہے خان۔ سارا ݙینہہ چا تے روسا ودا کنا وکشا۔ ابا، 10000 ݙیندی ہے۔ نہ، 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 نہ۔ ماما، صحیح آہدا پئے، ماما، صحیح آہدا پئے۔ ٹھیک ہے۔ تیکوں روٹی کھویندا سے، پاݨی پلیندا سے، بائے صحیح کڈھ۔ تے 6000 صحیح ہے۔ 6000۔ چلو، اے وی ہک کم کر۔ 6000 ہݨ ݙے سے، 2000 جیلے ولا آوے نا، ہاں۔ ول کیتی ونڄ۔ چلو، میں تھوڑی مشورہ کر گھناں۔ ہاں، کر گھن، کر گھن۔ توں مشورہ کر گھن، جا۔ ہاں، ٹھیک ہے، خالی لائی کھنا۔ ہاں، اے جیڑھی سپرے مشین ہے، کتنے دی ݙیندے پئے؟ سپرے والی مشین جیڑھی ہک نمبر ہے، اچھی کوالٹی والی، کتنے ݙیندے پئے؟ 20000 دی؟ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، بند ہے، بند ہے۔ اے آدم 20000 دی۔ 6000 دی گھن گھن مارا۔ بس ٹھیک ہے، صحیح ہے۔ 3000 توں ݙے، 3000 میں۔ ٹھیک ہے، صحیح ہے۔ ٹھیک ہے خان، ایندا تیرا سودا ڈن تھی ڳیا، 6000۔ ٹھیک ہے۔ ہݨ بیٹری دا حساب کتاب کر۔ اے پشاور وچ بیٹری آندی ہے، چلدی ہے، چھتی۔ اچھا۔ ہاں۔ ایندی کیا قیمت ہے؟ ایندا توں 10000 ݙے ݙے۔ یار خان، اے ساکوں کوئی رپیٹر ݙیندا پئے یا بیٹری ݙیندا پئے؟ اے رپیٹر ہے، رپیٹر۔ گولیاں وی کڈھیندے۔ رپیٹر ہے؟ ہاں۔ بس نہیں گھندے، گھندے، گھندے۔ نہ، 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 اساں۔ اے۔ او سارا علاقہ بہت خراب ہے با۔ اے ہݨ اڳے فون کر تے ساکوں چا گھنسے۔ اے ماما، شکل رپیٹر دی ہے یار۔ شکل رپیٹر دی ہے۔ اچھا، اچھا، جی۔ ہاں، ݙرا ݙتے تاں تاں میں۔ اے ماما، شکل رپیٹر دی ہے۔ چلو، ول اڳلے سال آسے نا، ہاں۔ تے پیسے ول ݙیسوں تیکوں۔ چلو، ہیندے تے ݙے ماما۔ ہاں، ہیندے ݙے ݙوں۔ اے ابا رکھ کے ݙے ݙوں۔ جلدی کر، پٹھان ویندی ہے یار۔ ہاں، او پیسے ہن تیرے کول؟ ݙیو چا، ترے ݙے چا۔ بھلا پکار گھنسوں۔ 6000؟ 6000 ݙیو چا ایکوں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ آؤ سئیں، 6000 خان صاحب۔ 6000 پورے؟ ہاں، 6000 پورے۔ تے میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ اے چیز ݙو ݙو وار نکلی تاں تیݙا گھر شر کتھاں ہے؟ اساں تیکوں کتھاں ڳولیسوں؟ اے میݙا گھر اتھاں ہے، جھانگڑے والی پل تے۔ اچھا، تیݙا ناں کیا ہے؟ اے میݙے کول 15 مشیناں ہن، میں ویچ تے ݙتے نا۔ ناں کیا ہے تیݙے؟ میݙا ناں گل خان ہے، گل خان۔ گل خان۔ ٹھیک ہے خان صاحب۔ نمبر شمبر؟ روٹی شوٹی کھواؤں تہاکوں؟ بس روٹی نہیں کھادی ویندی ہے۔ کوئی کارڈ شارڈ ہے تہاݙا، کارڈ شارڈ؟ ویندی ہے با۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا سامان شمان منگوینے؟ بڑا داتی خالی ڈبہ ݙتے، پیسے ݙتے نا۔ پٹھان دا پتر جا رہا بھی۔ صحیح ہے۔ واری ہے۔ چلو، اڄ خان کوں لڳ ڳئی۔ لڳ ڳئے، چنڳا تھا لڳ ڳیا خان کوں۔ خان ودھا بڑا ہی پھسائی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، کیا ہے اوئے؟ کیا ہے اوئے؟ نامراد خان دے کم دے، اوئے تاں لٹی چودے۔ اے کیا؟ او تاں بھیݨ چود، او پتہ نہیں کتھاں ڳیا اوئے۔ بھڄ ڳئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یار، او والے جی پیسے ݙتے، یار، ݙیکھ گھنا۔ یار، ݙیکھ نہ گھنا توں۔ میں پیسے توں نال نہ ٻیٹھا میں۔ نہ، نہ، اور کیا پتہ ہے؟ چپ کرے نہ ٻیٹھا میں توں۔ یار، دماغ خراب ہے یار، واہ، واہ، یار، نکل پئی ہے یار۔ اے خان کوں ایویں لئی۔ یار، یار، لا گھدی بس، اے ݙیکھاں۔ اے نکلے۔ یار، اے بہت یار، اے خان دا کم ہے یار۔ یار، توں نال ٻیٹھا ہے میرا بھرا، توں تاں مشورہ ݙینا، چیک تاں کر۔ او بیٹری کتنی ہے، جو ݙیکھاں، بیٹری بلدی ہے۔ جرمنی دی۔ او تاں ݙیکھ۔ بیٹری بلدی ہے۔ ݙیکھو۔ اوئے، اے وی نہیں بلدی، اے وی خراب ہے۔ اوئے یار۔ اے خالی کھوکھا ہے۔ کتھاں کھول ڳیا؟ او تاں پتہ نہیں بس تے چڑھ ڳیا۔ اے تاں خالی کھوکھا۔ یار، ایڈریس کتھے ڳیا؟ یار، ایڈریس کتھے ڳیا؟ خان لا کے 5000 دے۔ 5000 روپے کیا لا کے؟ 6000 میری جیب وچ پئے، 3000 میکوں تاں ݙے میرا 3000۔ ہاں۔ او لا کے ترے ترے نہ، ترے میں ڈبہ چا، اے کپے شپے ٹکر چا ونڄ۔ اے میں 3000 بھائی، میں ترے نہیں ݙینا، کچھ نہ، کچھ نہ، اے کپا چا ونڄ اپݨا۔ کچھ نہ تے کچھ نہ، میں 1 روپیہ نہ ݙیواں۔ میں تاں کوں گھنساں۔ میں تھئی کوئی دے دے جی۔ دے، دے، 3000 دے۔ دے، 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 دے۔ کچھ نہ دے۔ 3000 دے۔ نہ، خان کوں تیں ݙتے۔ نہ، میکوں 3000 دے۔ اے مشین ہووے ہا تاں میں ݙیواں۔ ہوں والے کیوں منیا آوے؟ او میرا ہاں منا دل، ترے ݙیساں، ترے ݙیساں۔ ہاں، ٹھیک۔ ݙیسی، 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 ترے۔